شاہ شمس تبریز ہک صوفی بزرگ ہن، روحانی پیشوا ہن، جنہیں دا تعلق ایران دے شہر تبریز نال ہا۔ انہیں دی پیدائش تقریباً 1185 اچ تھئی۔ شاہ شمس تبریز دی روحانی تعلیمات تے انہیں سچے قلب دی وجہ کنوں، دل دے صاف ہن، ہک صوفی بزرگ ہن، اوندی وجہ کنوں ٻہوں مشہور ہن۔ او زیادہ تر زندگی جیڑھی ہے نا اپݨی، انہیں ملتان دے وچ گزاری۔ تقریباً زندگی انہیں ملتان وچ گزاری۔ تبلیغ دے سلسلے وچ ایݙے اوݙے ویندے ہن تے زیادہ انہیں جیڑھی زندگی اپݨے رب دے اڳوں سجدہ دے وچ گزاری تے عبادت دے وچ گزاری۔ ایندی وجہ کنوں لوک ٻہوں عقیدت مند جیڑھے لوک ہن، ٻہوں احترام نال ایندی مزارات تے آندن تے انہیں دے طفیل اپݨیاں مراداں حاصل کریندن۔ انہیں جیڑھا وصال پاتے، او 1276 عیسوی دے وچ انہیں دا وصال تھیا۔ ایندے دربار دے اتے ہر مکتب دے لوگ آندن، ہندو آندن، سکھ آندن، عیسائی آندن، انگریز آندن، ہر مکتب دے لوگ ایندے دربار تے آندن۔ ایندے ٻہوں خدمات ہن اسلام دے وچ۔ ایں ملتان دے وچ آ تے ٻہوں خدمت کیتی، تعلیمات ݙتی لوکیں کوں، تے ایندی وجہ کنوں آپ لوکیں دے دل اچ اتر ڳئے۔ بقایا ݙیکھو، تہاکوں میں اندرونی مناظر وی ݙکھینداں، میݙے نال ایئں جڑے رہسو۔ اے شاہ شمس تبریز دا اندرونی مناظر ہے۔ دوستو، دربار دے اندر ویڈیو بݨاوݨ منع ہوندے، کیونکہ عورتاں وغیرہ ہوندین، بیبیاں حضرات، بیبیاں ہوندیاں تے مائیاں ہوندیاں، ایندی وجہ کنوں دربار دے وچ ویڈیو وغیرہ نہیں بݨا سڳدے۔ اے تساں بیرونی مناظر ݙیہدے پیو۔ تے میں ہݨ آندا پیاں واپس۔ ٻیاں وی چیزاں ہن اندر، زیارات وغیرہ ہن، او وی تہاکوں ݙکھیندوں۔ اے شاہ شمس تبریز دا تساں مزار ݙیہدے پئے ہو، دربار ݙیہدے پئے ہو۔ اے دوستو، ضریح مبارک ہے، ٻہوں ہی خوبصورت، ٻہوں ہی پیاری ضریح مبارک ہے۔ ضریح مبارک دوستو۔ اے امام بارگاہ ہے سامݨے۔ اے امام بارگاہ ہے دوستو، سامݨے ݙیہدے پیو تساں۔ دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو جو ٻیا ہے کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔